آیت کریمہ فی کتاب مکنون محفوظ کتاب اندر لا یمسہ الا المطہرون. ات کرن ٹچ صرف کم لوگ. ٹچ کیا مطلب ہو؟ ٹچس گو فکھی ٹچ. فکھی ٹچ گو یہ تلن اتھس کت تک امس گھا وضو آسن غسل آسن کیا سہ گو فکھی ٹچ. بیاکھ ٹچ گو حقیقی اس تلو یہ کتاب ات پہ تھو ایمان امیک حقوق کرو پور ات کرو تلاوت یہ سمجھو وغیرہ وغیرہ. فرمایا یہ قدردانی یہ توسیع ایمان بہ ام آیت بیان کرو. فکھی مانے ن ام قرآن کریم علمبردہ امیک حاملین امیک ات للون ول آسن الا المطہرون. کم آسن؟ پاک باز. گو مردارن چھن ات کتاب کن وقت سمجھو. میں ون فتوا ون پن فتوا یہ قرآن مجید مردارن چھن ات کتاب کن وقت. ون اگر اللہ تعالیٰ سندس دربارس مز کھانا مردار ٹھہرو مسئلہ ختم. اس پہ زیادہ کھت زیادہ یہ پہ ذمہ داری سے دعا کرنے ہدایت سہ کرو مگر ست سمجھو یہ تھی کہ اس ربن مردار ٹھہرو اس کپر ہکون سہ پاکیزہ بنائت. تکیاز رب ات قرآن کریمس متعلق قرآن کریم سی مز اخ عجیب و غریب راز بیان کرا. فرمائی یہ کتاب سو کتاب ونان ہدی للمتقین یا بیکہ جائے ہدی للناس. مگر یہ کتاب عجیب موجز. اگر آت کتاب کن کھانا یہ اگر نسو باہوش تدبر و تفکر کس عالمس مز بی امس ات کتاب ہند گائیڈ ذہنس مز کتاب گائیڈ برو زیادہ گائیڈ یہ کتاب یہ گائیڈ تم امس یہ کتاب ہند گائیڈ امیک پریکٹیکل ذہنس مز یہ گھس ام کتاب ہند باعث گمراہ. جن لکٹ کت مگر کی تکیاز یہ کتاب یہ أچھ ٹوِتھ رٹنچ کتاب. یہ کتاب احتیاطاً تو بیداری تو ہوشیاری سان رٹنچ کتاب. رب فرمان یضل به کثیرا ویہدی به کثیرا. یہ سا کتاب یم سۭتۍ اللہ تعالیٰ واریاہن گمراہی من تراوان واریاہن ہدایت دِوان. گو اگر کٲنٛسہِ یتھ ونو سو ون شہمتھٕے آیہِ کہ سہ گو ات کتاب ہندس ناوس پہ ونان مے کور ریسرچ. زندگی کیا ریسرچ کر قرآن مجید گوڑ وچھو ہاں پرسو کانس عالمس اس کان زندگی ونان بہ کر قرآن مجید ریسرچ. میں کور ریسرچ اس گژھِ پتہ آسن کہ بعض لوکن ات کتاب کن وتھ لگان مگر گۄڈنِکۍ مقصد خٲطرٕ یضل به کثیرا. بعض لوکن ات کن وتھ لگان تہندِ خٲطرٕ چھُ آسان ہدی للمتقین ویہدی به کثیرا. ربس منگو رب یہ کتاب بناون سانہِ خٲطرٕ رہبر و رہنما.